ایندی ہک پریشانی ہے، اوندے واسطے دعا کیتی کرو، ویڈیو چ ݙسݨ والی کونی۔ بولا دا لنگر ہے سئیں اتھیں، مزمل خان کچھیلے کول، ڈاکٹر صاحب کول۔ اچھا، حیدر شاہ والے دے؟ ٻہوں وݙا پروگرام ہاوی۔ اچھا۔ جی، 20 دیگاں بٹیرے دیاں ہانی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 100 دیگ وݙے گوشت دی ہے۔ اے سئیں سردار اظہر خان ایڈووکیٹ صاحب سرگانی بلوچ ہن۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کملا سرائیکی، میں سید سحر مہدی۔ امید کریندے ہیں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اساں وی اللہ آل محمد دی کرم نوازی نال، تہاݙے پیار نال، تہاݙیاں دعائیں نال، تہاݙیاں محبتاں نال الحمدللہ ٹھیک ہیں۔ ہسدے رہو، وسدے رہو، آباد و شاد رہو، لائک، فالو، سبسکرائب کیتی رہو۔ ایں امید نال اڄ دا ولاگ سٹارٹ کریندے ہیں۔ سارے ساݙے دوست بھرا اللہ دے حکم نال ٹھیک ہوسن۔ جس جس مقام تے ہیوے خوش رہو، آباد و شاد رہو۔ خدا دی ذات تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ اڄ ہک میݙی چھوٹی جیہی ہک ریکویسٹ ہے، ناراض نہیں تھیوݨا، اور میݙی اے ریکویسٹ سݨنی ہے تھوڑی جیہی توجہ نال۔ سید احسن مرتضیٰ رفاع لیبارٹری کروڑ وچوں میکوں محبتاں ݙیندن۔ انہاں کمنٹس وچ لکھا ہے، شاہ جی سیاسی پیج بݨا چھوڑا ہے وے، فیس بک پیج بھئی سیاسی بݨا چھوڑا ہے وے، روزانہ دی بھئی سیاسی۔ انہاں کوئی طنز نہیں کیتا، میں اے نہیں آہدا، ویسے انہاں ایویں کمنٹس لکھا ہے۔ تاں میں تہاکوں سارے دوستاں کوں آگاہ کرݨا چاہنداں، جیڑھے جیڑھے لوگ ساکوں محبتاں ݙیندن، بھائی جان میݙا سیاسی پیج نہیں، میݙا ہک ہے شغل میلے والا ولاگنگ چینل ہے۔ لوگ میݙے چینل دے تے ویڈیو ݙیکھ کے، اپݨے علاقہ ݙیکھ کے، اپݨے علاقے دے لوگ ݙیکھ کے خوش تھی ویندن۔ ساݙا مقصد اے ہے۔ رہ ڳئی ڳالھ اڳلی سیاست والی، کیونکہ ایں ٹائم ٹاپک چلدا پیا سیاست تے۔ میں انہاں لوگاں واسطے، کوئی اگر میݙی اے ویڈیو ݙیکھ کے میݙی ڳالھ، میݙی ویڈیو دے وچ لوگ ڳالھیں کریندن، انہاں دی وجہ توں کہیں دی دل آزاری تھیندی تاں میں معذرت کرینداں۔ اے ݙسݨ دا اے مقصد ہے بھائی جان اے ٹاپک چلدا پیا ایں ٹائم سیاست دا، تاں ایں وجہ توں ہر کہیں کولوں سیاسی رائے گھندے ہیں۔ اور ساݙا مقصد اے ہے، اڄ ایں ٹائم ساݙے علاقے دے وچ ہر جماعت the work تھیندا پیا ہے، نون دا تھیندا پیا ہے، پی پی دا تھیندا پیا ہے، ہر جماعت دا، آزاد ہن، جتنے وی لوگ اتھاں ساݙے حلقے دے وچ ہن، این اے 181 دے وچ، پورے پاکستان وچ تساں ݙیہدے پئے ہو جو حالات ہن۔ واحد او جماعت ہے جیڑھی پی ٹی I ہے، جیندا ورک نہیں تھیندا پیا۔ او مجبوریاں انہاں دیاں تہاݙے وی سامݨے ہن، ساݙے وی سامݨے ہن، ہر ورکر دے سامݨے ہن۔ میں ایں وجہ توں انہاں لوگاں دی ویڈیو بݨینداں بھئی کل کوں جیڑھے ساݙے لوگ، مقامی لوگ ہن، کل کوں جیڑھی جماعت نال وی کھڑن، پی پی نال کھڑن، نون نال کھڑن، پی ٹی I نال کھڑن، کل کوں اوں سیاسی دے بوہے تے ونڄن، انہاں دی قدر تے تھیوے۔ ݙیکھو، ووٹ دی بڑی اہمیت ہوندی ہے۔ اے لوگ غلط آہدن جی، ہے تے پرچی نہیں۔ اے ہک ساݙے کولوں تلوار ہے۔ اے ساݙا، اے ایویں سمجھو ساݙی طاقت ہے، ساݙا ضمیر ہے۔ اے ایویں ہلکا نہیں گݨنا۔ اے پرچی بڑی طاقت ہوندی ہے انسان دی۔ جیڑھی جماعت نال کھڑو، جیکوں ݙیو، مگر اے ہے بھئی جیڑھے نال کھڑو تاں اوں جماعت نال بندے دی قدر تے ہووے، اوں سیاسی کولوں ونڄو، عزت تے کرے، تہاکوں ملے تے سہی، تہاݙی پریشانی تے سݨے۔ کم نہیں وی تھیندے رہندے۔ ساݙا مقصد فقط ایہو ہے، اساں غریباں دی آواز سیاسیاں تک پہنچیندے ہیں تاکہ جیڑھا جیڑھا تہاݙے نال کھڑا ہے تاں انہاں دی کل کوں تساں وی ایویں قدر کرنی ہے۔ ساݙا مقصد اے نہیں بھئی پی ٹی I آلاں دی بݨاؤں تے نون آلاں دی نہ بݨاؤں، نون آلاں دی بݨاؤں تے پی پی آلاں دی نہ بݨاؤں۔ ساݙا ایسا کوئی مقصد نہیں ہوندا۔ جیڑھے لوگ اگر اے تے اوویں ویسے کمنٹس وچ انہاں اپݨی رائے ݙتی ہے تاں کئی لوگ ہن وی سہی بھئی یار اے ݙیکھو ایں ٹائم جیڑھی حالت چلدی پئی او پی ٹی I دی تہاݙے سامݨے ہے حالات۔ ٹھیک ہے، لوگ پی ٹی I کوں چاہندن۔ میں کݙاں کہیں کوں کݙاں چیک کر گھنا ہے، تے ہݨ ݙیکھاں نون دی تعریف کریندے ہیں، ساݙی ویڈیو بݨیندا یا نہیں بݨیندا۔ تو چیک کرو، تہاݙا حق حاصل ہے۔ میں نہ بݨاواں وت میکوں جتنے وی جماعتاں والے ہن، او میکوں گلہ ݙیون، یار توں صرف پی ٹی I دیاں بݨیندے تے ٻنہاں دی نہیں بݨیندا۔ ساݙے واسطے سارے قابل احترام ہن، ساریاں واسطے ساݙے دل وچ محبت ہے۔ ساݙا مقصد اے نہیں ہوندا بھئی یار اساں پی ٹی I دی بݨاوݨی ہے، نہیں۔ صاف ظاہر ہے جتھاں ویندے ہیں، جیڑھے جیڑھے علاقے وچ، ہݨ راجن شاہ موڑ تے میں ڳیا، اتھاں نون دے جیالے، پی پی دے جیالے ہن۔ میں کاظمی چوک ڳیا، اتھاں نون تے پی پی دے جیالے ہن۔ تاں ساݙا اے مقصد نہیں ہوندا، ساݙا اے مقصد ہوندا بھئی جیڑھے جیڑھے جماعت نال ایں ٹائم جیڑھا پی ٹی I نال کھڑا ہوئے، سمجھو جہاد لڑدا پیا ہے۔ تاں کل کوں او فرض کیتا ساݙے موجودہ جیڑھے اپݨا علاقے دے ایم پی اے ہن، ایم این اے صاحبان ہن، انہاں دے بوہے تے ونڄو، آکھے سئیں تساں ساکوں ݙتا ہی ووٹ۔ تقریباً اے ڳالھیں سݨݨ واسطے ملدیاں۔ میݙا مقصد اے ہوندا ہے، محسوس ہی نہ کرائے، ویڈیو لمبی تھی ویسی، صرف میݙا ایہو مقصد ہے، ایندے علاوہ کوئی مقصد نہیں ہوندا۔ باقی جیندے جیندے نال محبت کہیں دی ہے، او کہیں دے آکھے نال اپݨی محبت گھٹ نہیں کر سڳدا۔ کوئی نون نال ہے، کوئی پی پی نال ہے، کوئی پی ٹی I نال ہے۔ میں جیڑھا ہے، پچھلے الیکشن وچ جیڑھے شریف آدمی کوں ݙتا ہئی ووٹ، اوندے اساں سیکرٹری کوں فون کیتے اپݨے کم واسطے، اوں میکوں جواب ݙتے، سئیں سرگاݨے وچ تساں کوں ووٹ ہی نہیں ملے۔ آخر کئی لوگ ݙیہدے ہی ٻیٹھے ہوسن، میں سمجھ ڳئے ہوسن میں کیندا آہدا پیاں۔ تاں اساں انہاں کوں ایہو آکھیا سئیں، اگر اساں ہݨ ووٹ نہیں ݙتا تاں اڳاں دی امید ساݙی ذات کول نہ رکھائے۔ تاں ݙیکھو، جتھاں انسان دی عزت ہوندی ہے، انسان کوں اتھاں کھڑݨا چاہیدا ہے۔ بھلے نون والے قدر کرن، نون والے نال کھڑو، پی پی والے قدر کرن، پی پی والے نال کھڑو، پی ٹی I والے قدر کرن، پی ٹی I والے نال کھڑو۔ جیڑھا انسان قدر کریندے، اگر تہاݙی عزت ہے تاں اوں سیاسی دی عزت ہے، اگر تہاݙی عزت کونی، عوام دی عزت کونی، تاں کہیں سیاسی دی عزت کونی۔ ہر بندہ اپݨے گھروں کھاندا، کوئی کہیں دے گھروں نہیں کھاندا۔ میں وت آہدا پیاں، میݙی وجہ توں اگر میݙے چینل دی وجہ توں کہیں دی دل آزاری تھیندے تاں میں معذرت کرینداں۔ میں تھوڑی جئی لسٹ تے ویندے پیاں اپݨی روزی روٹی تے۔ سب توں پہلے سئیں توقیر ناصر صاحب محبتاں ݙیندن، کمال مہربانی۔ فہیم عباس بھتریجا محبتاں ݙیندن، کمال مہربانی۔ فیاض حسین سرگاݨی صاحب محبتاں ݙیندن، کمال مہربانی۔ ضیغم عباس بلوچ محبتاں ݙیندن، کمال مہربانی۔ راشد عباس سرگاݨی محبتاں ݙیندن، کمال مہربانی۔ ثمر عباس محبتاں ݙیندن، کمال مہربانی۔ شان خان محبتاں ݙیندن، کمال مہربانی۔ فضل بلوچ محبتاں ݙیندن، کمال مہربانی۔ سید محمد حسن کاٹھ گاڑی چوں محبتاں ݙیندن، کمال مہربانی۔ سید احسن نقوی کاٹھ گاڑی چوں محبتاں ݙیندن، کمال مہربانی۔ ملک منیر خان محبتاں ݙیندن، کمال مہربانی۔ جون عباس سرگاݨی محبتاں ݙیندن، کمال مہربانی۔ ڈیلی ملک ماجد محبتاں ݙیندن، کمال مہربانی۔ سید عرفان حیدر محبتاں ݙیندن، کمال مہربانی۔ ہاشم خان سرگاݨی صاحب محبتاں ݙیندن، کمال مہربانی۔ محمد ثقلین جویا صاحب محبتاں ݙیندن، کمال مہربانی۔ محمد اقبال گردہ صاحب محبتاں ݙیندن، کمال مہربانی۔ خضر علی محبتاں ݙیندن، کمال مہربانی۔ جعفر طیار محبتاں ݙیندن، کمال مہربانی۔ ذیشان خان محبتاں ݙیندن، کمال مہربانی۔ ظفر اقبال محبتاں ݙیندن، کمال مہربانی۔ ساجد عباس سرگاݨی صاحب محبتاں ݙیندن، کمال مہربانی۔ اشل عباس سرگاݨی صاحب محبتاں ݙیندن، کمال مہربانی۔ غلام اصغر بھٹہ صاحب محبتاں ݙیندن، کمال مہربانی۔ سید جوہر عباس محبتاں ݙیندن، کمال مہربانی۔ لیا ولاگر محبتاں ݙیندن، کمال مہربانی۔ عارف حسین محبتاں ݙیندن، کمال مہربانی۔ مظہر عباس کلیا محبتاں ݙیندن، کمال مہربانی۔ مطہر کھتران محبتاں ݙیندن، کمال مہربانی۔ رضوان حسین محبتاں ݙیندن، کمال مہربانی۔ عباس حسین محبتاں ݙیندن، کمال مہربانی۔ عامر عباس چک سہو والے توں محبتاں ݙیندن، کمال مہربانی۔ حیدر علی بلوچ محبتاں ݙیندن، کمال مہربانی۔ رنگ پور پروڈکشن محبتاں ݙیندن، کمال توں کمال مہربانی۔ وت وی معذرت کریندے اگر ساݙی وجہ توں کہیں دی دل آزاری تھیندی ہووے۔ لو you تھی ڳیا، ساݙے واسطے سارے تساں اہم ہیوے۔ جیڑھی جیڑھی جماعت نال محبتاں کریندے وے، ڈٹے رہو۔ جیڑھی جماعت نال کھڑے وے، کھڑے رہو۔ ویندے پئے اپݨی روزی روٹی تے، تے انشاءاللہ تہاکوں کرویسوں اتھوں دا وزٹ۔ تے تساں راہوݨے ساݙے نال نال۔ ایں ٹائم اساں پہنچ ڳئے ہیں شہزادہ علی اکبر امام بارگاہ ابھی چنڈ۔ اتھاں لنگر دا انتظام ہے۔ جی ہاں، اے سئیں اڄ لنگر ہے مولا امیر کائنات دی خوشی دا، 13 رجب دا۔ اے مومنین آئے کھڑن۔ میں سئیں ساریاں دی بݨیساں۔ سردار برادری کھڑے، سارے علاقے والے ہن، کیونکہ مولا دی خوشی وچ سارے شامل ہن۔ ماشاءاللہ سارے خوش ہن۔ جی ہاں۔ ساریاں کوں مبارک تھی ڳئی مولا دی آمد دی۔ اے ساری عوام تہاکوں ݙکھیندے پئے۔ شہزادہ علی اکبر امام بارگاہ بستی سرگاݨی دا اے مناظر ہے سئیں۔ تہاݙی سپیشل سفارش تھئی ہے، پڑھاؤ۔ کیا حال ہے سئیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اے سئیں بھٹہ صاحب، تساں ڄاݨدے وے، ساݙے چینل دی زینت بݨے رہندن۔ اے سرگاݨی برادری کھڑی ہے۔ اے شبیہ ذوالجناح ہے، تہاکوں ݙکھیندے رہندے ہیں ویڈیو وچ۔ اے سئیں چاچا ظفر خان سرگاݨی صاحب، ملنگ بابے، استاد ارشاد خان، اے ساݙے سکول دے ہیڈ ماسٹر ہن۔ ٻیا سئیں استاد جی ٹھیک ہے وے؟ تساں انکل جی ٹھیک ہے وے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، دعا کیتی رہے، دعا۔ ماشاءاللہ۔ میں ویڈیو دے وچ وقتاً فوقتاً ݙکھیندا رہنا شبیہ ذوالجناح جی۔ ساݙے واسطے وی دعا کرو، اللہ بھاویں مولا دی خوشیاں حقیقی ݙیکھوں دے۔ 12واں شہنشاہ جلدی آوے، اے غمیاں مکن۔ ٹھیک ہے سئیں استاد جی، مہربانی۔ اے سئیں سارے اتھاں بھا دے مزے گھندے ٻیٹھن کیونکہ سردی ٻہوں زیادہ ہے۔ تاں اے سئیں محمد ثقلین میݙا سانڈو صاحب، سید بادشاہ ہن، کوئی سرگاݨی ہن، کوئی ہر قوم دے اتھاں ٻیٹھن۔ ٹھیک ہے سئیں، خدا حافظ۔ ایندا اے ملنگ اے، ڄاݨی پچھاݨی ہستی، کوئی کون نہیں ڄاݨدا۔ اے سئیں سردار اظہر خان ایڈووکیٹ صاحب سرگاݨی بلوچ ہن۔ تاں سردار صاحب دا تعارف کرویسو چا، کیونکہ میں انہاں دے ناں توں واقف نہیں۔ ساݙے بھائی ہن سردار تصور عباس خان سواگ، محکمہ ایجوکیشن نال تعلق انہاں دا۔ ٹھیک ہے نا، ساݙے بھرا ہن پئے۔ صحیح ہے۔ اتھاں امام بارگاہ قصر علی اکبر وچ جشن پاک ہے۔ صحیح ہے۔ 13 رجب دے حوالے رجب دے حوالے نال۔ اے اتھاں جشن پاک وچ تشریف گھنن ساݙے۔ مہربانی سئیں، مہربانی، کمال مہربانی، thank you. چاچا اکبر خان، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کتھاں تیاری صبح صبح کیتی؟ سائیں، ویندے پئے لنگر مولا دا کھاوݨ۔ اچھا، 13 رجب دا لنگر کھاوݨ ویندے پئے وے؟ جی ہاں۔ چلو، دل خوش ہے مولا دی آمد تے کوئی نا؟ بالکل، بالکل۔ چلو، ماشاءاللہ سئیں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ مہربانی۔ ملک کلو خان، کتھاں تیاری ہے؟ خان دا خان، کافی والا۔ اچھا۔ اوئے بھتریجے، تساں کتھاں ویندے پئے وے؟ اے لنگر تے ویندے پئے سے بابا۔ امام بارگاہ اچ؟ جی ہاں، جی ہاں۔ چلو، ماشاءاللہ بھیا۔ مولا دی آمد دی مبارک ہووے، بس ویندے پئے روزی روٹی تے۔ ہاں، آمین۔ سائیں، سائیں، سرداراں دی خیر ہووے۔ ٹھیک ہے، چلو۔ ٹھیک ہے، مہربانی، مہربانی۔ مولا وسدا رکھے، مہربانی۔ اے سئیں نعیم عباس بھٹی، کروڑ نال انہاں دا تعلق ہے۔ سیل مینی کریندن، ساݙے فیلڈ مین ہن، کیونکہ ساݙی ہکا فیلڈ ہے۔ مل ڳئے ہن اور میݙے ویور وی ہن، میݙیاں ویڈیو ݙیہدے رہندے ہن، پسند آندے ہن۔ ٻیا، طبیعت صحیح؟ کیویں سپلائی دا کم اوکھا ہے، سوکھا ہے؟ صحیح ہے۔ صحیح ہے۔ سردیاں وچ اوکھا ہے نا؟ اچھا، سردیاں وچ۔ ہاں۔ کیویں مارکیٹ دی کیا صورت حال ہے؟ بہت گزارا ہے۔ گزارا ہے۔ اچھا، کیڑھی کیڑھی شے ہوندی ہے تہاݙے کولوں؟ ساݙے کول ٹافیاں ہوندیاں سئیں۔ صرف ٹافی؟ مم ہوندی ہے۔ اچھا۔ چاکلیٹ ہوندی ہے۔ صحیح ہے۔ ٹافیاں ہوندیاں۔ اچھا۔ ٻیا طبیعت صحت ٹھیک ہے؟ ٻیا کوئی ساݙے لائق حکم؟ چائے پیو تاں چائے پی لوں۔ بڑی مہربانی۔ مولا تہاکوں وسدا رکھے، مہربانی۔ آ تیکوں کھمبے دیاں تاراں تے سنی ٹاکی مرواواں، آ تیکوں مرچاں کھواواں، آ تیکوں ہلادر کھواواں، آ تیکوں دھانیاں کھواواں۔ السلام علیکم۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل کملا سرائیکی۔ میں سید سحر مہدی، میکوں ڄاݨدے وے، پروتھے ٹکر اے تاں ہاں تے چڑھے رہندے ہیں۔ ہاں۔ تاں سویرے سویرے ساݙا بھانجا آیا سید علی زین عرف چٹکو، مصالحہ جات گھنݨ۔ اوں آکھیا، "ماما، اڄ میں تھوڑی جہی فنی گفتگو کروں۔" میں آکھیا، "سئیں، حاضر، حاضر۔" کیا حال ہے؟ الحمدللہ ماموں جی، ٹھیک ٹھاک، تساں سݨاؤ، کیویں؟ سب خیر و خیریت ہے؟ الحمدللہ، جو ہے واہ واہ۔ ایندی ہک پریشانی ہے، اوندے واسطے دعا کیتی کرو، ویڈیو چ ݙسݨ والی کونی۔ تے بس دعا دلوں کیتی کرو۔ ہاں، اے تھی ڳیا تقریباً 18 سالاں دا۔ ہاں۔ بس اڳلی پریشانی آپ سمجھ ونڄو، بھئی ایندی کیا پریشانی ہوسی۔ ٻہوں شودا ݙکھی دل ہے، ٻہوں زیادہ پریشان ہے، تاں بڑا اوکھا ہے، بس دعا کیتی کرو۔ کوئی ڳالھ کرݨا چاہندے ہو؟ بھائی، ایہا ڳالھ دعا کیتی کرن سارے واسطے ہݨ۔ اے تیݙے پیو ݙٹھی نا، آہدا تیݙی خیر ہی کونی۔ بابا، ایویں کرو، ہفتہ خان میکوں تساں جھلو روٹی شوٹی واسطے، تاں بابا میکوں نظام کریساں، میکوں گھر آوݨ سی ویلے۔ میرا طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہے سئیں، ساݙے نال نال رہسو، کیونکہ اڄ مولا دی آمد ہے۔ بالکل۔ مولا امیر کائنات دی، پہلے شہنشاہ پاک دی۔ تاں تہاکوں علاقے دا وزٹ کرائے سے، کوشش کریسوں اگر ساکوں اچھے اچھے ویو مل ڳئے علاقے دے وچ، تہاکوں او وی تہاݙے نال شیئر کریسوں۔ بالکل، بالکل۔ تے اڄ میں آہداں سیاسی گفتگو اڄ نہ ہووے۔ اڄ نہ ہووے سئیں۔ نہ ہووے نا۔ گفتگو اڄ نہ ہووے، واہ، بالکل صحیح۔ چلو، اڄ اپیل ہی کرو چاہندے ہیں۔ اپیل؟ جی ہاں۔ اپیل اڳے، اپیل نہیں، اڳے انہاں کوں اپیلاں کیتیاں ہن۔ اچھا، ہاں۔ اوویں کرو جیویں اڳے رو رو کے ایویں دھاڑاں مار۔ رو رو کے۔ مہربانی کیتی کرو، لائک فالو کیتا کرو۔ سبسکرائب، لائک، فالو کیتا کرو، محبتاں ݙتیاں کرو بھائی۔ ساݙیاں محبتاں واسطے جیندے ودے۔ نہیں تاں قبرستان بھرے پئے، ساریاں قبریں لیکیاں پیاں۔ ساݙے نال رہسو، ساکوں محبتاں ݙتی رہسو، اڳے محبتاں ݙیندے وے، اساں تہاݙیاں محبتاں دے بے حد مشکور ہیں۔ ولا ہی محبتاں ݙتیاں کرو۔ اچھا، بس، بس، بس۔ تیݙے واسطے دعا کریسن، بس رو نہیں۔ تیکوں ہاں بابا۔ تیݙے چینل کوں جیڑھا فالو ہی کریسن۔ ہاں، فالو ہی کریسن۔ سبسکرائب بھی کریسن، شیئر ہی کریسن اور کمنٹس ہی ݙیسن۔ اے بھائی، کہیں ڳالھ تے کمنٹس ݙیوائے یا نہ ݙیوائے، تے رووݨ تے ݙیوائے۔ ہاں، اے ڳالھ سݨو، اگر تساں لائک، فالو، سبسکرائب نہ کیتا، ولا میکوں دریا اچ میں کیسے پیا میں دھاڑ خوش خوش کرے۔ نہیں، میں آپ تک ساٹا سا، لائک فالو نہ کریسن نا۔ ٹینشن نہ گھن۔ اے تیݙی حسرت، اے تیݙی حسرت۔ اے سئیں ہݨ جڑ ڳئے ہن۔ تے مہربانی کرو۔ ٹھیک ہے جی، ساݙے نال نال رہسو۔ انشاءاللہ کوشش کریسوں بھئی تہاکوں ٻئے وی ویو چیک کروں تے رہسو ساݙے نال نال۔ اڄ سئیں روڈ دے اُتے مولا دے لنگر نظر آندے۔ جتھوں وی اساں گزردے ہیں، مولا علی علیہ السلام دی آمد دی خوشی وچ ہر جاہ دسترخوان لڳے ہوئے ہن، جشن پاک منیندے پئے ہن۔ اڄ روڈاں تے ٻئی کوئی شے نظر نہیں آندی، صرف مولا دے لنگر نظر آندے۔ تاں پوری کائنات خوش ہے، زمین و آسمان خوش ہن، اساں وی خوش ہیں۔ تے روزی روٹی ساݙی وی مجبوری ہے، کیونکہ جیڑھیاں دکاناں تے ونڄݨا ہوندا ہے، او انتظار وچ ہوندن۔ صاف ظاہر ہے کہ ساݙی مجبوری ہے۔ تہاکوں اڄ پورے سرگاݨے دا اساں وزٹ نہیں کروایا۔ کل انشاءاللہ جمعہ ہے، کل انشاءاللہ گھر ہوسوں تاں تہاکوں وت کل علاقے دا وزٹ کرویسوں اور سیاسی گفتگو کل انشاءاللہ ہوسی۔ اڄ مناسب نہیں لڳدا، مولا دی آمد دی خوشی ہے۔ تاں اڄ اساں دنیا داری کوں سݨیندے پئے ہیں۔ باقی سب نال نال آسے۔ اے ݙیکھو سئیں، مولا دا لنگر چلدا پئے، دیگاں پکدیاں پئین۔ اے ماشاءاللہ لنگر کھاندے وی ٻیٹھن، کوئی دیگاں تیار تھیندیاں پئین، ماشاءاللہ۔ ݙاݙا السلام علیکم، کیا حال ہن؟ السلام۔ ٹھیک ہیوے؟ ٹھیک ہو؟ اتنی سردی چ کتھوں ولے آندے وے؟ امام حسین دا لنگر کھا کے۔ دسترخوان توں ولے آندے وے؟ بالکل۔ ساری دنیا خوش ہے اڄ؟ ساری دنیا خوش ہے۔ مولا دی آمد دی مبارک ہووے تہاکوں۔ الہی آمین۔ تساں ٻچڑے کتھوں ولے آندے وے؟ اساں لنگر کھا کے ولے آندے۔ دسترخوان لائی پئن، کتھاں لڳا پئے دسترخوان؟ حیدر شاہ تے۔ اچھا، اچھا۔ کوئی اتھاں اٹ نی وٹ تے کونی لنگر اچ پئی فلاݨا آوے تے فلاݨا نہ آوے؟ ݙاݙا کوئی اٹ نی وٹ ہے یا ساری عوام واسطے؟ ہر کیتے ہکو جیہے۔ ہاں۔ فری۔ ہاں، مولا دا لنگر ہوندا وی ساری عوام واسطے، کہیں ہک بندے واسطے نہیں ہوندا۔ تساں سارے اتھوں ولے آندے وے؟ جی ہاں سئیں۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ۔ اپݨے اپݨے ناں ہی ݙسو چا۔ عباس رضا۔ نعیم عباس۔ شہباز رضا۔ وسیم عباس۔ ݙاݙا۔ ملازم حسین۔ اے سارے ویہا برادری؟ سارے ویہا برادری۔ جاݨے یار، مہربانی۔ یار، پیر مولا علی مدد۔ اوئے آؤ سائیں درزی صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مولا دی آمد دی مبارک ہووے۔ سویر دے کھڑے ہیں باشو، کتھاں ڳئے ودے ہاوے؟ مولا دا لنگر ہے سئیں اتھیں مزمل خان کچھیلے کول، ڈاکٹر صاحب کول۔ اچھا، حیدر شاہ والے دے؟ ٻہوں وݙا پروگرام ہاوی۔ اچھا۔ جی، 20 دیگاں بٹیرے دیاں ہانی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 100 دیگ وݙے گوشت دی ہے۔ اچھا، ماشاءاللہ۔ عیاشی عوام ہے، ٻہہ کے کھائے نے بہترین۔ کوئی اٹ نی وٹ تے کونی عوام دے وچ؟ جیڑھا آوے۔ غریب امیر واسطے ہکو قانون ہے۔ برابر، برابر، برابر۔ امیراں کوں ٻئی صف اچ تے نہیں ٻلہایا؟ نہ، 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 نہ۔ اچھا۔ ٻہوں ݙیونے بڑا۔ چلو، ماشاءاللہ، حالے وی چلدا پیا جے پرباش تھی ڳیا؟ چلدا پیا، چلدا پیا۔ 2 بجے توں بعد جشن پاک شروع ہے۔ اچھا، ماشاءاللہ، مولا دی آمد دیاں وت وی مبارکاں ہوون۔ مبارکاں، صحیح خیر۔ پوری دنیا خوش ہے مولا دی آمد تے۔ ٹھیک ہے سئیں، مہربانی۔ جلو ہݨ سامان دا میکوں حکم کرو۔ چاچا، کتھوں ولا آندے سردی چ؟ لنگر پاݨی کھاوݨ ڳیا۔ لنگر پاک کیڑھی جاہ تے کھاوݨ ڳیا ہاویں؟ حیدر شاہ۔ ٻیا رڄ پُڄ کے ولا ہے۔ جشن پاک نہ سݨسیں؟ سݨسوں، پچھاں سݨسوں۔ پچھاں سݨسیں؟ جی۔ او توڑی وت تیݙا پیٹ خالی تھی ویسی، وت لنگر راتی وت کریسیں۔ خیر ہووی تیݙی زندگی دی خیر۔ چلو ماشاءاللہ۔ فائنلی سئیں خیر نال پہنچ ڳئے گھر، نماز الحمدللہ پڑھ گھدی سے۔ ہاں، امید کریندے ہیں اڄ دی ویڈیو بݨ تے لمبی ڳئی ہے، تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہووے کمنٹس وچ لازمی اپݨی رائے ݙتی کرو۔ ہسدے رہو، وسدے رہو، آباد و شاد رہو، لائک، فالو، سبسکرائب کیتی رہو۔ ایں ویڈیو دا کریندے ہیں اتھائیں اینڈ۔ اگر ہے زندگی جیندے رہیوسے، کل نویں ویڈیو وچ ملسوں۔ اتھاں اللہ سوہݨے دے حوالے۔ پاکستان زندہ باد۔